جي ناظرين ٿرپارڪر ۾ برساتون وسڻ کان پوء ٿرپارڪر حسين منظر ڏيکاري رهيو آهي جڏهن ته ٿرپارڪر ۾ برساتون وسڻ کان پوء ٿري جيڪي ماڻهو آهن اهو خوش نصيب ڏسڻ ۾ آيا آهن ۽ لاڙ پٽي کان جيڪي ماڻهو آيا آيل آهن اهي مال ڪاهي ٿرپارڪر ۾ پهچي ويا آهن ۽ پنهنجو مال چاري رهيا آهن ۽ ٿرپارڪر جي جيڪي سيمون آهن اهي به سٺا منظر ڏيکاري رهيون آهن حسين منظر ڏيکاري رهيون آهن ۽ ٿرپارڪر ۾ برساتون وسڻ کان پوء جيڪو کنڀيون لولڙ مريڙو ۽ ٻيا ڪافي ماڻهو جيڪي کنڀيون شهرن ۾ کڻي وڪرو ڪري رهيا آهن ۽ پنهنجو پيٽ پالي رهيا آهن ٿرپارڪر ۾ برسات وسڻ کان پوء جيڪي کنڀيون جيڪي آهن اهي ٿر جا جيڪا ماڻهو آهن اهي کنڀيون وڪڻي ڪري اهي پنهنجو پيٽ پالين ٿا ۽ کنڀيون مختلف شهرن ۾ وڏي ريٽ سان وڪرو به ٿين ٿيون. اڄ اسين اوهان سان ڳالهه ڪيون ٿا ٿرپارڪر ۾ اڃا به ٿري ماڻهن لاء دعا ڪري رهيا آهيون ته اڃا به برسات وسي.